وش اتک کناں گل راج، مئے پروگرام سٹوری لائن 360 ءَ، منی طرف ءَ چہ، منی ٹیم ءِ نیمگ ءَ چہ عید مراد باد۔ عید ءِ وشیاں گوں ما گندیں کہ بلوچستان ءَ یک رندے پدا موسم ءَ جیسے جکڑینتا اور یکشل ءَ ہور اور طوفانی ہورانی سبب ءَ ہاری جاور ودی بوتگ۔ اے وہد ءَ اگر ما درست ءَ چہ ساری پسنی ءِ گپ ءَ بکنیں، گڑا پسنی ءَ جو طوفانی ہورانی سبب ءَ مزنیں کچے ءَ جیسے تباہی بوگ ءَ اور مہلوک ءِ لوگ کپگ ءَ اور مردم ہم بازیں زخمی بوگ ءِ حال پیداک اور لوگانی تہا 5 فٹ آپ اوشتاتگ اور شہر ءَ جیسے لین ءِ بھی جو نظام ءِ آ بھی درم برم بوگ ءَ۔ ایشی ءَ ابید ما گندیں کہ جو کنیکٹیویٹی ءِ نظام ءِ آ بھی، زمینی رابطہ ءِ آ بھی باز افیکٹ بوگ ءَ، خاص طور پر جو مکران کوسٹل ہائی وے ادا بھی ترندیں ہورانی سبب ءَ اے اثرمند۔ ایشی ءَ ابید کراچی اور مکران ءِ جو زمینی رابطہ آ ہم سستگ۔ ما گندیں کہ بلوچستان ءَ ایشی چہ ساری ءَ بھی یک برے نوں جستی اے پیمیں جاور ودی بوتگ ءُ گوادر ءَ کس ءَ چہ اے گپ چیر نہ، گوادر ءِ چی صورتحال ءَ انگت تک مردم آئی ءَ چہ در نیتکگاں اور آیانی جستی زندگی انگت تک معمول ءِ سرا نیتکا۔ بلے ما گندیں کہ جو سی ایم ہستی، سی ایم آ باز مثبت گپ کنگ ءَ اور آئی گوشگی کہ مئے درو چیزانی گرودار کنگ ءِ واسطہ گامگیج زورگ ءَ اور آئی ءِ درستانی جو انتظامی نظام ءِ جو آفیسرز آں، آئی ءِ آیانی موکلی، آیانی چھٹی ہم معطلی کتگ آں۔ وزیر اعلیٰ بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ کوئٹہ شہر ءَ جسے ہورانی سبب ءَ جو نالہ اے بند بوتگ آں، اشانی جو صورتحال ءَ باز خراب ایں، ندی اور جو نالیانی جو سیوریج نظام ءِ آئی ءَ گپ کتا۔ ایڈمنسٹریٹو لیول ءِ سرا بھی باز کار کنگ ءِ آئی ءَ گوشتہ ضرورت ایں۔ اے اولی سی ایم ایں جو کہ منگ ءَ اے گپانا کہ اے پرابلمز ایگزسٹ کننت۔ ایشی چہ ساری ہما دیستگ کہ جو سی ایم بوتگ آیانا وہ گوشتہ کہ آل گڈ، آل ویل ایں۔ ایشی علاوہ ما گندیں کہ جو چیف سیکرٹری بلوچستان ایں اور جو سپوکس پرسن ایں سی ایم ءِ، آ بھی وقفاً پہ وقفاً اپڈیٹ کنگ ءَ۔ ایشو ایشی کہ بلوچستان ءَ اے پیمیں جاور حال ما گندیں بار بار اے افیکٹ بوگ ءَ، لیکن ما جو پرو ایکٹیولی پیسرا چہ گامگیج زورگ بوگی لوٹاں، آ زورگ نہ بینت، ایشی وجہ چہ جو اثرات آ گیش ءَ چہ گیش باں۔ جبکہ اگر پیسرا چہ اقدامات زورگ بہ بی یا احتیاطی تدابیر مردماں گوشگ بہ بی، ایشی علاوہ بھی کہ پیسرا چہ چیزانی تیاری کنگ بہ بی، گڑا اے پیمیں نقصانات بیت نہ کناں، آئی ءَ چہ اثرات کم چہ کم بوت کننت۔ قدرتی آفات جو استاں آ وا دارگ نہ باں، لیکن جب آئی ءِ پیشگی اطلاع بی، گڑا ایشی ءَ چہ اے فائدہ بی کہ مردم وتی ساری ءَ چہ تیاری ءَ کا۔ جو ترجمان حکومت بلوچستان آئی ءَ بھی وتی پروگرام ءَ دعوت داتگی اور آئی ءَ چہ بھی ما تفصیل زوریں۔ درست ءَ چہ ساری ءَ جو استے ما وتی کوئٹہ رپورٹر ءَ لائن ءَ زوریں اور آئی ءَ چہ جست کنیں کہ کوئٹہ شہر ءَ چے چست و ایر بوگ ءَ آں، چے دیوان بوگ ءَ آں اور ایشی گرودار کنگ ءِ واسطہ چے معاملات طے بوتگ آں۔ گل راج، ما گندیں کہ ترجمان بلوچستان حکومت شاہد رند صاحب آئی ءَ جستے اپڈیٹ داتا، میڈیا بریفنگ داتا کہ چی صورتحال ایں۔ گوشتہ کہ ہفت ضلعاں جو استاں آ باز اثرمند آں اور آئی ءَ ہم گوشتہ کہ ایمرجنسی بنیاد ءَ تعلیمی ادارہاں ہم چھٹی کنگ بوتا۔ ایشی چہ علاوہ ما گندیں کہ رین ایمرجنسی ہم نافذ کنگ بوتا بلوچستان ءَ اور کوئٹہ سٹی ایریا ءَ آپ ءِ در کنگ ءِ واستہ چے کار بوگ ءَ ایشی ءِ سرا بھی جسے ڈیٹیل ءِ سرا آئی ءَ میڈیا بریفنگ داتا۔ اے درگت ءَ ما وتی گوما لائن ءِ سرا دیمترا زوریں رپورٹر اور آئی ءَ چہ جست کنیں کہ چے گپ و تران بوتگ اور زمینی حقائق چی ایں۔ ایشی ءَ علاوہ چیف سیکرٹری بلوچستان جو شکیل قادر صاحب ایں، آئی ءِ بھی سروکی ءَ صوبہ ءِ ہورانی بابت ءَ جو استے یک اجلاسے کاروائیانی واسطہ ایر کنگ بوتا۔ اجلاس ءَ جو استے ہمے جو صورتحالانی جائزہ گرگ بوتا، چار و ٹپاس کنگ بوتگ اور پیشگی اطلاع ءِ سرا گپ بوتگ۔ ادا بھی ما چارے اجلاس ءِ توکا بھی ہمے پیشگی اطلاع ءِ گپ بوگ ءَ۔ گوادر پرو یک رپورٹ استے، آئی ءِ توکا اے گوشگی کہ چین ءِ نیمگا چہ انچیں مشینریز جو استے بلوچستان ءَ دیگ بوگ ءَ کہ آ گوادر یا جو بلوچستان ءِ جو موسم ءِ صورتحال بی، آئی ءِ پیشگی اطلاع ءَ کمک دنت۔ اگر اے جو پیشگی اطلاع بی، گڑا جو نقصانات آئی ءَ کم کنگ ءَ ہیلپ بیت۔ اور ریلوے، سیلابی ریلانی سبب ءَ جو استے نالیانی تجاوز اور رکاوٹانی ختم کنگ ءِ سرا بھی گپ و تران بوتا اور ہنگامی صورتحال ءَ چہ نمٹگ ءِ واستہ ریلیف اور ریسکیو ءِ کار ہمے گوشگ بوگ ءَ کہ برجم ایں۔ گل چاروکاں، اے وہدا مارا جوائن کتا مئے رپورٹر، مئے نمائندہ کوئٹہ چہ بلال فیروز ءَ، آئی ءَ وش اتک کنیں مئے پروگرام ءَ اور جست کنیں کہ اودا چے چست و ایر بوگیں اور بن شہر ءَ چونیں تیاری کنگ بوگیں، اے ہور ءَ پد جو نقصانات بوتگاں آیانی گرودار کنگ ءِ واستہ۔ السلام علیکم بلال۔ جی، وعلیکم السلام۔ بلال، بلوچستان کے حوالے سے کیا اقدامات لیے جا رہے ہیں جو ابھی بارشیں ہو رہی ہیں اور ہم دیکھتے ہیں کہ اس سے پہلے بھی گوادر میں بھی یہی صورتحال ہوئی، لیکن اس سے ابھی تک عوام نکلی نہیں تھی، اب دوبارہ سے یہ افیکٹ کر گیا ہے۔ کوئٹہ میں آپ کس طرح کے جو ہے اقدامات دیکھ رہے ہیں، اجلاس وغیرہ جو حکومت کی جانب سے لی جا رہی ہیں اور عوام کو کچھ ریلیف دینے کے لیے خاص طور پر؟ جی بالکل، اس طرح ہے کہ کوئٹہ اور اس کے گردونواح میں بھی جو ہے حالیہ بارشوں کا سلسلہ جو ہے وہ 12 اپریل یا عید کے تیسرے روز سے شروع ہوا تھا، جو کہ گزشتہ رات تک جاری رہا اور موسلادھار بارشیں ہوئیں مسلسل، جس کے باعث جو ہے کوئٹہ میں جو ہر سڑک ہے یا ہر جو گلی محلہ ہے وہ ایک طرح سے ڈوبا ہوا نظر آیا اور تین روز مسلسل بارشوں سے جو ہے کسی روڈ کو، مطلب، یہ نہیں کہا جا سکتا تھا کہ یہ وی آئی پی روڈ ہے تو یہاں پر پانی کھڑا نہیں ہوا۔ ہر وی آئی پی روڈ، ہر خاص و عام محلہ جو ہے، اس کی سڑکوں پر پانی موجود تھا۔ یہاں تک کہ گزشتہ رات جب تیز بارشوں کا سلسلہ دوبارہ سے جاری ہوا، اس کے بعد جو ہے لوگوں کے گھروں میں بھی جو ہے یہ پانی انٹر ہوتا ہوا دکھائی دیا۔ اور یہاں پر یہ بتاتا چلوں کہ عید کی تعطیلات کے باعث جو ہے کمشنر کوئٹہ، جو کہ ایڈمنسٹریٹر کوئٹہ کا چارج بھی سنبھالے ہوئے ہیں، وہ از خود موجود نہیں تھے اور ساتھ ہی جو ہے نالیوں کی صفائی کی صورتحال بھی کچھ خاص نہیں تھی، مطلب پریکاشنری میجرز نہیں لیے گئے تھے، جس کی وجہ سے جو ہے پورا کوئٹہ ڈوبا ہوا نظر آیا اور جو ہے لوگوں کے گھروں میں پانی انٹر ہوا۔ ساتھ ہی جو نواحی علاقے ہیں یا جو جہاں پر کچی آبادیاں زیادہ ہیں، وہاں پر جو ہے دیواریں گرنے کی بھی جو ہے ہمیں تفصیلات موصول ہوئیں۔ ساتھ ہی ساتھ جو ہے اس سیلابی صورتحال کے پیش نظر وزیر اعلیٰ بلوچستان نے بھی گزشتہ رات جو ہے شدید برہمی کا اظہار کیا اور کہا کہ جس قدر فری ہینڈ ہم نے کمشنر اور ایڈمنسٹریٹر کوئٹہ کو دیا ہوا ہے، وہ شاید ہی کسی جمہوری حکومت نے دیا ہو، مگر وہ جو ہے ان کی کارکردگی سے مطمئن نظر نہیں آئے، جس کی وجہ سے انہوں نے جو ہے گزشتہ رات ایک آن لائن اجلاس بھی بلایا، جس میں جو ہے کمشنر کوئٹہ، تمام ضلعی انتظامیہ جو ہے وہاں پر موجود تھی اس اجلاس میں، اور ان کو یہ تفصیلی بریفنگ دی گئی کہ کیا کیا نقصانات ہوئے ہیں اور کیا صورتحال ہے، جس کے بعد جو ہے انہوں نے تمام عملے کی جو ہے چھٹیاں منسوخ کرنے کا حکم دیا اور جو ہے رین ایمرجنسی کا اعلان کیا گیا، تو اس کے حوالے، اس کے ایمرجنسی کی صورتحال کے مطابق کیا جو ہے میجرز لیے جا رہے ہیں؟ جی، ابھی چونکہ جو ہے آج تو کوئٹہ کا موسم صاف ہے، لیکن جو ہے دوبارہ سے پیشن گوئی کی گئی ہے کہ کل سے جو ہے دوبارہ بارشوں کا سلسلہ جاری ہوگا اور یہ بھی جو ہے اسی طرح موسلادھار بارشیں ہوں گی، لہٰذا پریکاشنری میجرز لیتے ہوئے جو ہے تمام عملے کی جو چھٹیاں ہیں وہ منسوخ کر دی گئی ہیں۔ نالیوں کا صفائی کا کام جو ہے زور و شور سے جاری ہے۔ اس کے ساتھ ہی جو ہے پی ڈی ایم اے کی جو ہیوی مشینری ہے وہ بھی جو ہے ایسے نالوں کے علاقوں میں موجود ہے جہاں پر جو بڑے بڑے نالے ہیں، وہاں پر جو ہے صفائی کی صورتحال جو ہے بنائی جا رہی ہے اور نالوں کی صفائی کی جا رہی ہے ہیوی مشینری سے۔ اور جو ہے اس سیلابی صورتحال کے بعد جو ہے چونکہ ان کا کارکردگی کا پول کھل گیا ہے، لہٰذا اب جو ہے حکومت جو ہے وہ اس کی مشینری ایکٹیو ہو چکی ہے اور صفائیوں کا کام چل رہا ہے۔ لیکن ساتھ ہی ساتھ جو ہے کمشنر کوئٹہ کا یہ بھی کہنا ہے کہ یہ جو ساری صورتحال پیدا ہوئی یہ صفائی کی وجہ سے نہیں، بلکہ جو نالے ہیں کوئٹہ شہر کے بڑے نالے، ان کے اوپر جو ہے قائم تجاوزات کی وجہ سے ہوئی ہے۔ ان کا کہنا ہے کہ جو نالے جو ہے 20 فٹ یا 30 فٹ کے ہونے چاہیے تھے، وہ تجاوزات کے باعث جو ہے صرف 5 فٹ کے رہ گئے ہیں، جس کی وجہ سے جو ہے یہ سیلابی صورتحال پیدا ہوتی ہے۔ اور جب ہم نے ان کے خلاف ریڈ کرنے بھی کوشش کی تو یہ جو ہے کچھ سیاسی طور پر جو ہے پاورفل لوگ بھی نکلے اور انہوں نے جو ہے ہمیں دھمکیاں بھی دیں اور ہمیں کارروائیاں کرنے سے بھی یہ روکتے رہے ہیں، لہٰذا جس کی وجہ سے ہم یہ کارروائیاں نہیں کر پا رہے۔ لہٰذا ان کا اب جو ہے انہوں نے ایک الٹیمیٹم دیا ہے ان تمام لوگوں کو کہ وہ آج رات تک جو ہے یہ تمام تجاوزات اپنی ہٹا لیں، ورنہ ہم ان کے اوپر خود جو ہے ایکشن لیں گے۔ اور مزید دیکھتے ہیں کہ اب کل جب بارشیں ہوں گی، دوبارہ اس کا سلسلہ شروع ہوگا تو کیا صورتحال سامنے آتی ہے۔ جی بلال، تو کوئی بتایا گیا کہ اسکول کب تک بند ہوں گے؟ اور اس کے علاوہ جو بتا رہے تھے کہ کمشنر کوئٹہ پر برہمی کا اظہار کیا ہے، تو یہ تجاوزات کو ہٹانا وہ بھی کس کی ذمہ داری ہے؟ وہ بھی تو انہی کے انڈر آتا ہے نا؟ جی بالکل، انہی کے انڈر میں آتا ہے، انہی کی ذمہ داری بنتی ہے، لیکن انہوں نے صاف یہ موقف ظاہر کیا کہ جب ہم ان تجاوزات کے خلاف ریڈ کرنے کی کوشش کرتے ہیں تو وہاں پر کچھ سیاسی طور پر جو ہے پاورفل لوگ ہیں جو کہ ہمیں روکتے ہیں۔ کہ کون سی سیاسی جو ہے پارٹی یا کون سے سیاسی گروپ سے تعلق ہے ان کا؟ انہوں نے کوئی خاص نام تو نہیں لیا، انہوں نے اسی طرح ڈھکے چھپے الفاظوں میں میڈیا کو بتایا ہے کہ مطلب سیاسی طور پر کچھ لوگ ہیں، اور ساتھ ہی ساتھ انہوں نے یہ بھی کہا کہ کچھ لوگ کی جانب سے جو ہے ہمیں دھمکیاں بھی دی جاتی ہیں جب ہم ان کے خلاف جو ہے ریڈ کرنے کی کوشش کرتے ہیں کہ اگر آپ نے ہماری یہ ریڈ کی یا ہمارے تجاوزات ہٹائے یا ہماری بلڈنگ کو نقصان پہنچایا تو ہم روڈز کو بلاک کر دیں گے۔ تو یہی صورتحال انہوں نے جو ہے وزیر اعلیٰ بلوچستان کو بھی اس صورتحال سے آگاہ کیا، جس کے باعث وزیر اعلیٰ بلوچستان نے ان کو ہدایت کی ہے کہ وہ کسی بھی طبقے کا یا کسی بھی شخص کی جو ہے عزت یا اس کے جو ہے پریشر میں نہ آتے ہوئے اپنی کارروائی بھرپور طریقے سے کریں۔ جی۔ بہت بہت شکریہ بلال فیروز ءَ تفصیلاً مارا جیسے اود ءَ بوتگیں چست ءُ ایرانی بابت ءَ، کوئٹہ ءِ بن شہر ءَ بوتگیں اقدامات، اجلاس ءِ بابت ءَ مارا تفصیلی آئی ءَ جیسے اپڈیٹ کو۔ ایشی ءَ پد ما جیسے پسنی سائیڈ ءَ بھی رویں اور اود ءَ چے صورتحال ایشی سرا بھی گپ کنیں۔ دزوری گونڈی بریک، بریک ءَ پد واتر کائیں۔ وش اتک کناں گل راج، یک رندے پدا مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ گل راج، پسنی ءَ چہ مارا مئے نمائندہ جستے جوائن کنت، آئی ءَ چہ ما جست کنیں کہ خاص طور پر کہ مکران کوسٹل ہائی وے اور اے دگہ کراچی ٹو مکران ءِ جو زمینی رابطہ سستگ، ایشی ءِ سرا بھی ما اے کراچی اپڈیٹ زوریں اور اودا چی صورتحال ءِ، چی جاورحال ءِ موسم ءِ اور موسم ءِ پد ایشی ءِ سرا اے گوما گپ ءُ تران کنیں۔ پسنی ءِ رپورٹر ساجد نور ءَ مارا جوائن کتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ساجد، پسنی ءَ انوں ہور ءُ ہارانی پد چی انوں صورتحال ءِ اور ما گندیں کہ گوشگ بوگ ءَ کہ اجلاس بوگ ءَ آں، گامگیج زورگ بوگ ءَ، مشینری سر کنگ بوگ ءَ آں، پسنی ءَ چی شما گندگ ءَ؟ بچار پسنی ءَ کہ انوں دو روچ پیسر کہ ہمے ہور بوتگ اتاں، اے ہمے کساس ءَ بوتگ اتاں، اے ہوراں چہ پد پسنی ہرچی کہ میتگ استاں، آنگو سرجم ءَ آپ جمع بوتا، لوگانی توکا آپ شتا۔ یکدم چو نگیگیں جاور حالے پسنی ءِ تھا۔ ما چو کہ زی شتگ اتیں، چارتگ اتیں، مردمانی گوما ما حال احوال کتا، مرچی ہم شتگیں۔ ما ہمے تا دیستا کہ، ہلو؟ جی، جی، جی۔ ما ہمے دیستا کہ ادا مردم سک نگیگاں۔ یکے وشیں کہ مردمانی ہما لوگ کہ استاں، آ لوگانی تہا آپ شتا، آپ انگتا جمع آنگو۔ او انچیں لوگ استیں کہ آیانی، انچیں مردم استیں کہ آیانی ہما یکیں لوگ ایں، آیانی سہارا ایں، آئی ءِ تہا ہم آپ شتا جم بوتا۔ او آپ کشگ ءِ واستہ کوئی گامگیج زورگ بوگ ءَ انتظامی سطح ءَ؟ انتظامی سطح اشیں کہ زی و سرجمیں روچا انتظامیہ آ وڑا یعنی گامگیج نہ زرتا۔ انتظامیہ زی ہما لوکل سطح میں میونسپل کمیٹی کہ استیں، آئی ءِ کرا یک واٹر بوزرے بوتا، آئی ءَ کار کتا و آئی ءَ لتیں منی خیالا سے چار پمپنگ مشین بوتگاں، آیاں کار کتا و باقی چو لوکل سطح کہ مئے جندے مردم بوتگاں، چونکہ الخدمتیں حق دو تحریک ءِ وتی لتیں جنریٹر بوتاں، آیاں آرتگاں۔ اے سطح ءَ کار آیاں کتا۔ باقی انتظامی سطح ءَ زی ہچی وڑیں کار نہ بوتاں۔ مرچی یک اجلاسی بوتگا، شوربندی مجلسی بوتگا، میونسپل کمیٹی پسنی ءِ تہا کہ اودا ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان، ضلع میں چیئرمین سید عیسیٰ نوری، پسنی ءِ چیئرمین میر نور احمد کلمتی، تحصیلدار پسنی ہم ادا موجود بوتا۔ اے مرچی شوربندی مجلس کہ اشاں کتگا، ایشی ءِ تہا اشاں ہمے گوشتگ کہ پی ڈی ایم ءِ نیما چہ واٹر پمپنگ مشین ہم آرگ بیگا ایں و دگہ لتیں بوزر ہم آرگ بیگا ایں، پسنی ءَ پجارینگ بیگا ایں، تاکہ استیں اے آپ کہ ہرچی جمع ایں میتگانی تہا، مردمانی لوگانی تہا، آ در کنگ بہ باں۔ جی۔ جی، رین ایمرجنسی گوشگ بوگ ءَ نافذ کنگ بوتگ، گڑا رین ایمرجنسی ءَ ایمرجنسی صورتحال والا کوئی گامگیج زورگ بوگ ءَ اے اجلاساں چہ ابید؟ بچار، مئے بلوچستان ءِ تہا وہدے کہ ہرچی ہور ارگ بی، چیز بی، پی ڈی ایم ءِ اے ذمہ واری ایں کہ آ پیشگی مردماناں حال بداں کہ اے وڑیں جاورحالے بوگی ایں ہوراں چہ پد، او ہوراں چہ پد اے ہم پی ڈی ایم ءِ ذمہ داری ایں کہ آ بئیت ایں وتی مہلوک ءِ تہا موجود بہ بی، آیانی جاورحالا بچاری، آیانی کمکا بکاں۔ مئے کرا اے وڑیں چیز ہچ گندگا نہ بیتاں، چونکہ گوستگیں دو سے ماہ پیسر شما دیستگ کہ گوادر ءِ تہا کہ ہمے ہور بوتگ اتاں، اودا سرجمیں گوادر ہور ءِ آپ ءِ تہا بڈتگا۔ مرچی پسنی ءِ جاورحال ہم ہمے وڑیں، پسنی ءَ ہم بازیں میتگ استاں کہ آ ہور ءِ آپ ءِ تہا بڈتگاں۔ بلے اے وڑیں پی ڈی ایم ءِ نیما چہ اے وڑیں ہچ اے وڑیں چیز گامگیج گندگا ہم نہ ایت و ناکہ اشاں پیشگی مردمان ءَ اے گوشتہ بوتگ کہ اے کساس ءِ ہورے بیگی وتی بندوبست ءَ بکن ئے۔ جی۔ نیمگ ءَ چہ نقصاناتانی کوئی جیسے تفصیلات دیگ بوتگ کہ چچو نقصان بوتگ یا پسنی ءَ یا پورا اوور آل بلوچستان ءَ؟ اچھا، مئے کرا اشیں ڈسٹرکٹ گوادر ءِ تہا انوگیں کہ ہور بوتا، اورماڑہ ءَ بوتا، سربندن ءَ بوتا، گوادر سٹی ءَ ہم کمے شنز بوتا۔ بلے اے ہور ءِ گیشتریں اثرات پسنی شہر ءِ تہا بوتگاں۔ پسنی شہر ءِ تہا اے ہورانی سبب ءَ چہ ہپت ہشت انچیں لوگاں کہ آ پرشت ءُ پروش ءِ آماچ بوتگاں، چار دیوالی کپتگاں، اسکولانی دیوال ہم کپتگاں۔ اور دوشی یک لوگے ہم کپتگ کہ آئی ءَ لوگ ءِ کپگ ءِ سبب ءَ چہ اودا چار گونڈو ءُ دو زالبول ہستیں، آ ٹپی بوتگاں۔ اے رپورٹ مئے کرا ہستیں۔ باقی لوگ باز، ہپتے ہشتے لوگ کپتہ پسنی شہر ءِ تہا۔ جی، اور کوسٹل ہائی وے آنی چی صورتحال ایں؟ مئے چاروک اگر سفر کنگ لوٹاں، آیانی واسطہ چی اپڈیٹ ایں کہ جو ہائی ویز آں، آیانی چی صورتحال ایں؟ زی ئیں پیری ئیں ہورانی سبب ءَ مکران کوسٹل ہائی وے بازیں جاگہ ءَ بند بوتگ۔ بلے دوشی داں دیراں اے روڈ کمے اداروکی بحال کنگ بوتگ کہ اودا استیں ٹریفک ءِ روانی روگایاں اور ٹریفک جاری ایں اودا مکران کوسٹل ہائی وے سرا۔ جی، باز باز منتوار۔ مئے رپورٹر ساجد نور مئے گوما گپ ءُ تران کنگے ءَ، گلی چاروکا آئی ءَ تفصیلات داتا کہ چی صورتحال اے وہدا پسنی ءَ بھی اجلاس و بوگے ءَ اور انگت تک مردمانی لوگاں چہ آپ در کنگ نہ بوتگاں۔ اقدامات زورگ ءِ واستہ جیسے اجلاس بوگ ءَ آں اور رین ایمرجنسی بھی نافذ کنگ بوتا۔ گلیں چاروکاں، شما مئے نمائندہانی گپ ءُ تران اشکت، ایشی ءَ پد مارا جو استے اسپوکس پرسن بلوچستان حکومت شاہد رند صاحب جوائن کنتی بریک ءَ پد، بریک ءَ پد چارے آئی جست کنی کہ آیاں چی میجرز زورگ ءَ آں اور آیاں پریکاشنری میجرز یا جو استے دیمتر ءِ واستہ چی زورنتے۔ وش اتک کنیں گلیں راج، یک رندے پدا مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ گلیں راج، اے وہدا مارا جیسے اسپوکس پرسن سی ایم بلوچستان ءَ جوائن کتا، شاہد رند صاحب ءَ، آئی ءَ وش اتک کنیں مئے پروگرام ءَ۔ السلام علیکم واجہ۔ جی، وعلیکم السلام۔ باز باز منتوار شما وتی قیمتی وقت کشتی مئے پروگرام ءَ اتکے۔ سر، ما گندگے کہ انو دوبارہ دومی بر موسم ءَ سک ہٹ کتا جیسے بلوچستان۔ انو شما چے اقدامات خاص طور پر حکومت بلوچستان زورگے مردماں ریلیف دئیگے واسطہ، اور دومی کہ حکومت بلوچستان کدی پریکاشنری میجرز ءِ نیمگا روتے؟ جی، بچارے ہور ءِ جو موجودہ اسپیل ایں، اے تقریباً عید ءِ دومی روچ ءَ تقریباً ایشی ءِ وارننگ جاری بوتگ ءَ۔ آئی ءَ چہ رند ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءَ را اور پی ڈی ایم اے ءَ را جو استیں ہدایت دئیگ بوتگ ات وزیر اعلیٰ بلوچستان میر سرفراز بگٹی ءِ نیمگ ءَ چہ، اور بلکہ ایشی ءَ چہ ساری ءَ اگر شما بچارے کہ ماہ رمضان ءِ دوران بھی کوئٹہ سٹی ءِ تھا خاص کر یک ہما گوشنتے کہ یک ہما صفائی اور ستھرائی ءِ جو نالانی مہم ات آ چلائینگ بوتگ ات، ہمائی ءِ وجہ ءَ چہ ہی گزشتہ تقریباً اگر ما بچاریں کہ 24 یا 4 و 8 گھنٹہ آنی تہا ہرچی کہ ہور بوتا، آ ہور ءِ تہا ضرور یک اربن فلڈنگ ءِ سچویشن کریئیٹ بوتا، لیکن موجودہ صورتحال ءَ اے وقت ءَ کہ جب ما شمئے گوما گپاں، ہما وقت ءَ کوئٹہ ءِ تہا تقریباً کوئی بھی جاگہ ءَ 70 ٹو 80% ایریا جو ہستیں، اودا چہ ہور ءِ آپ کلیئر کنگ بوتا۔ جی۔ واجہ، ما گندی کہ جو کمشنر کوئٹہ آ گوشی کہ اے سیوریج ءِ وجہ چی ہچو نقصان نہ بی، ہچو آپ نہ اوشتی، بلکہ تجاوزات ءِ وجہ چی اوشتی۔ اور اے تجاوزاتانی جب ما دیر کنگ ءَ روی، گڑا خبر کپی کہ اے سیاسی اثر و رسوخ والا مردماں۔ گڑا اشانی دیر کنگ ءِ واسطہ شما نہ سمجھے کہ نو اے تجاوزات ءِ دور کنگ ءِ واسطہ بھی یک کمشنر بلوچستان ءِ توکا ترس و بیم ءِ آماچ بہ بی و باز یک مزنیں المیہ ایں۔ گڑا ما مزنیں مزنیں کارانی نیمگا کدی رویں اگر ما انی سیوریج نظام ءَ چی ڈن ءَ در نیائیں؟ میڈم، بچارے ماضی ءِ تہا بھی دراہیں چیز بوتگاں اور لازمی گپ ایں کہ ہما کہ پولیٹیکل مردم باں، پولیٹیکل ووٹ اور سپورٹ زیراں کاینت ایں، تو آئینی چیزیں پولیٹیکل مجبوری بینت ایں۔ لیکن اے رندا چیف منسٹر اے چیز ءِ بارہ ءَ واضح ایں اور ہر چیز ءِ تہا مرچیگیں روچا بھی اگر شما بگندے تو مرچیگیں بھی جو گورنمنٹ آف بلوچستان ءِ پریس کانفرنس ات، آئی ءِ تہا تمام جو پولیٹیکل اسٹیک ہولڈرز اتاں، خاص کر کوئٹہ سٹی ءَ درائیں موجود اتاں، coalition partners, P M L N بہ بی، عوامی نیشنل پارٹی بہ بی، تو اے جو اینٹی انکروچمنٹ ڈرائیو ہے، انشاءاللہ چیف منسٹر ءِ ہدایت ءِ صورت ءَ اور پولیٹیکل اونرشپ ءَ گوں اے اینٹی انکروچمنٹ ڈرائیو ءَ را ہور ءِ سچویشن ءَ چہ رندا کمپلیٹ کنگ۔ جی، واجہ جو سی ایم استے سرفراز بگٹی صاحب، آئی ءَ چہ باز امید ءَ، یک باز مثبت اور یکے وفاق ءِ گونا ہمگرنچی مردمے بلوچستان ءِ سی ایم بنیتا اور مردمانا باز امید استاں۔ مئے ایشوز باز مزنیں مزنیں است، پمشکہ ما اے کوسچن تئی کرا کتنا۔ دومی ایشی کہ سر، جو گوادر پرو یک رپورٹے استے، آئی ءِ گوشگ ہمیشی کہ چین ءِ نیمگا چہ انچیں مشینریز جو استے بلوچستان ءَ دیگ بوگیاں کہ آ موسم یا اے پیمیں قدرتی آفات ءِ ساری ءَ چہ جو استے پریڈکشن ءَ ہیلپ کنتے۔ اے ہبر ءِ توکا چچو صداقت ہے اور اگر اے بلوچستان سرکار ءَ رسی، ایشی چہ مارا چچو ہیلپ رست کن؟ بچار تاں اگر کوئی بھی فارن ڈونر ہے یا فارن کنٹری ہے اور بالخصوص چائنا جو کہ پاکستان ءِ اولڈ ٹائم ٹیسٹڈ فرینڈ ہے، اگر کوئی ہیلپ ہے گوادر ءِ یا بلوچستان ءِ عوام ءَ کنتے تو بلوچستان گورنمنٹ آئی ءَ را ویلکم کنتے۔ واجہ، اے گوادر پرو ءِ یک رپورٹ ات، ما شمئے گوما شیئر کو۔ شمارا اے چیزے بارے کوئی علم استے؟ آ رپورٹ ءِ توکا کلیئر ہمے گوشگ بوگے کہ چوشیں مشینریز دیگ بوگے آں۔ میڈم، بچارے شما رپورٹ ءَ مینشن کنگا، رپورٹ منی نظر ءَ چہ نہ گوستا، لیکن من شمارا یک چیزے حال دات کہ کوئی بھی فارن کنٹری ہے اور بالخصوص چائنا، ہمائی ءَ گوں پاکستان ءِ ایز اے فیڈرل گورنمنٹ، بلوچستان گورنمنٹ یک شریں تعلق ہیں اور ماضی ءِ تہا بھی بازیں کرائسس ءِ ٹائم ءَ چائنا بلوچستان ءِ اور پاکستان ءِ عوام ءِ ہیلپ کتا۔ اور اگر مستقبل ءِ تہا بھی کنگ لوٹی کوئی بھی سیکٹر ءِ تہا، چاہے آ کلائمیٹ چینج ءِ سیکٹر بہ بی، چاہے آ ہیلتھ ءِ بہ بی یا ایجوکیشن ءِ بہ بی، کوئی بھی سیکٹر بہ بی، تو آئی توکا آیگ والا کوئی بھی ایڈ دئی، آئی ءَ را گورنمنٹ آف بلوچستان ویلکم۔ ٹھیک، باز باز منت وار واجہ۔ شما گپ و تران اش کتنتی، سی ایم بلوچستان سرکار ءِ جو استے فوکل پرسن، سپوکس پرسن شاہد رند صاحب، آ گوشگیا کہ ما بالکل اے وہد ءَ نوں اسٹرکٹ ایکشن زورگ ءَ، انکروچمنٹ، اینٹی انکروچمنٹ ڈرائیو اور جو تجاوزات ہیں اشانی دیر کنگ ءِ واسطہ سیریس اقدامات زورگ ءِ بھی گپ و تران بوگ ءَ اور اشی علاوہ کہ جو ما جو چائنا ءِ گوادر پرو ءِ رپورٹ ءِ بابت ءَ جو ما یہ سرپدی داتی، آئی ءِ گوشگ ہمے بوتی کہ آ ہر پیمیں چوشیں ایڈ ءَ جو استے ویلکم کنتی، انچیں ہیلپ ءَ ویلکم کنتی جو کہ بلوچستان ءِ فائدگ ءِ واسطہ استعمال بوت بکن۔ گل چاروکاں، شما چارتی صورتحال بلوچستان ءِ وہد ءَ چونیں اور جو سی ایم بلوچستان ءِ سپوکس پرسن ءَ آئی ءَ بھی شما گپ و تران اش کت انت اور صورتحال بلوچستان ءِ انو باز خراب ہے اور رین ایمرجنسی ہم نافذ کنگ بوتا۔ ما وتی نیمگا چی بھی کمو احتیاطی تدابیر جو استے اختیار بکنیں۔ ہمے لوگانی جو چھتاں آ کمزوراں آیاں چی ما دیر بہ بئیں اور کوشش بکنیں کہ آیاں شر بکنائیں۔ ایشی چی علاوہ جو بجلی ءِ تاراں یا بجلی ءِ جو پولز بنت، آیاں چی ما دور بہ بئیں، زہگانی خیال بکنیں خاص طور پر، اور آیانی جو استی صحت ءِ اور آیانی ورگ ءِ آپ ءِ خاص طور پر خیال بکنیں۔ چی اور و کہ نقصان داں، لیکن آئی ءِ پد جو وبا بنت آ بھی سر چست کننت۔ اگر نوں اگر ما بچاری گڑا کیچ ءَ بھی جو استی جو ڈینگی اور اے صورتحال ءَ آ بھی باز ملیریا ءِ بھی جو استی صورتحال باز خراب بوگی چی اوراں پد مچھرانی تعداد گیش بیتی اور ایشی چی جو استی اثر بھی باز بی اور درستاں چی گیش جو استی کماش اور جو زہگاں اے ہی اثرمند بینتی۔ حکومت نیمگا چی ما گوشی کہ مئے واسطہ گامگیج زورگ بہ بی اور اے ریاست اور حکومت ذمہ واری، لیکن مئے وتی بھی لہتے ذمہ داری بیاں کہ ما لاپرواہی مکنیں اور وتا اور وتی زہگانا اور وتی کماشانی باز باز خیال بکنیں۔ گلی رچاروکا ادا مئے پروگرام ءِ ٹائم بوتا ہلاس، نوں منا وتی ہوسٹ مومل زینب ءَ بدی اجازت۔ اللہ میارے۔